Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هبلي ده عند ويلكم ده عند هاديركم ملا عالم زلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا هادش سخونكم كعامن قاعد احنا مساهم لنا ناي كل شيء احمد مسكي ناي زفيت سمنا اكل كوين كتقصلوا سبسكرايب زيغوركم سبسكرايب قبروا لايكن شيرن غيركم نقسم وون بخبرنا عدمكم سمعتنا بارك سمعتي اذا قبلنا وانا وزخون حصر زبول زينات حزنا لكم متينا لنا خابزيهم زلون عبيت قامه ابي احمد عفار بزعبا عسب نبللنا انت ايو غيرو عفار نعسب كنت ايلو نسونا وخاتم كنبلينا خالي هو حتى ترير مجلسي حتصيرن مر تريرن مجلسو زيلو نسون نسمعكم هنا هز وصيو تقدم دقائق رابع عايز لنا عبي نمعراب تقراي بزعبا معراب تقراي استزارولو بزعبا ديساو استزارولو تعمل زقرم نقريو تقراي ونترير مالخ تحليفهم اللو زيهم كم زيهم المسؤول حتر زولو زينا هات اللون ايام شامة جرشام سناس انيهم سمعوهم ناون هلف حابيرنا نسمع ايام لايك جيركم جمرو وسمعتي زخبركم امرار حنا بلاتن تقراي زخبركم توكلتي ولدي تمهارو زخبركم ممران تمهارو زخبركم محبرسة تمرت تقراي بزعلت مسل تمارون ممران كبر عزب السلفي نجزاهم من محدار بموكان حتى هم نسمع دقفنا المقلاز أما خلكم سلسترغبكم كبري سمعني أبزحلفوا عمتات من قصدي إثيوبيا قبل الحزب تقراي جونوسايد أويجو زفصمون بدلات مغزر يبلون سرعة تمرت تقراي أكال إذا جنوسايد أو بدات كوينو بزوح بسلا عرفوا ويو دحرس من بريتوريا سرعة تمرت تقراي مسم الله محورس العالم مسزب تقراي لقست أكالات بمتحضر حوية المنصة استقبروا سعرتات اللو تغنقن أبتمرت تقراي زبزحي بدات عبي سلازخونه بقليل زحوي نبرا بمخانو دما أو ساعة زي عليه تمرت تقراي كابت زبزحن بدات ملينا حويان عانين هافتن توريسو ممرانن تسديتم تقتلهم مهايوم تخلكلهم نبزو حوارح أبسقاي المكران يركبوا تنوارنا أبلعلي زبزحهم أمرو بدات كابتي أكيد كان مسبح سجناتهم مسحركانهم مستميتهم نبيتر مرتين ممساس تجبر سعرن تهلون حزون أبتقراي عليه حدا ندخل تميل نصانات جنا نبيت مرتين تملسون زي نايتزرس حجنوسايد جنا زي حوي بسلايو قبل علزي أبتن ستور رخوات تقراي زركوا نصانات نبيت مرتين تملسون كاريكلمات تسعين لهم بكراي بالعلو إذا كله زوج حبدل كياكل أرزوان زي منقستي إثيوبيا قبل على تقراي بجت عاصيو نداق عاصيو نايل معاتن حاجزن بجتات كان محبرة عالم زمنسق كي ترفع عاصيو ملو بدل العلز بتقراي فتصل له بمخانو سرحتني منقست تقراي ممران أبساعة زي ما هي تخل كيلو ملو اتقصعت بغتتان ممران ترح يكونن اتقصعت قبل علة تمهارو تقراي ترحون يكونن اتقصعت حزب تقراي ناي مدنقار فرديو ازي اكال جنوسايديو ناي تستجمر جنوسايد اكال خوينو زقصل زليو حزب تقراي كدنقر حزب تقراي كدكي حزب تقراي كبتن استسرحه سرح صنحه حزون قبل علة حزب تقراي استفرديو ازي كله بدل بمنقست إثيوبيا قبل علة حزب تقراي استبينايو زي تساوير كان مخاط بزح جزي تعرف تغيرو سلام نممسا تقول بدلات تسكبنا بسمع بريتوريا سلام نممسا وغن تግራይ بزح تعرفات يقبر له انت هنا كن بمنقست إثيوبيا صمام اذن توايو ابلعل بدل لا تفصمه حزب تግራይ كاب إثيوبيا تدفيو كاب إثيوبيا بحيل تدفيو خوص بزح صعري يقبر له سلازي إذا كله زجمات قبل على حزب تقراي تفصم زلوا زجمات بالمنا
بمحصنتا ዝኸውን ዘይምዃኑ ንርኢ ኣለና ኣብ ኢትዮጵያ ንዘመናት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተበየነ ሕዚ እውን ብመንግስቲ ኢትዮጵያ ብስርዓት ብልጽግና ይመጽእ ኣሎ ለዚ መምህራን ተምሃሮ ህዝቢ ትግራይ ነዚ እዋን እዚ ብዝግባእ ተረዲእና ሓቢርና ሓድነትና ጠናኺርና ነዚ ኩነታት ክንሰግሮ ኣብ ዝግበአሉ ምዕራፍ ኢና ዘለና ኣብ ከምዚ ዝበለ እዋን ኢና ዘለና ስለዚ ማሕበረሰብ ዓለም ዝምልከተኩም ኣካላት ኩሉ ኣብ ልዕሊ ትግራይ ዝበፅሕ ዘሎ በደል ምስ ህዝቢ ትግራይ ኮይንኩም ክተኽብሩ ፃውዒትና ነቕርብ ማሕበረሰብ ዓለም እውን ማለት ኣብ ሕግታት ዓለም ንህፃናት ዝተቐመጡ መሰላት ኢትዮጵያ ፈሪማቶ እያ ኣብ ሕገ መንግስታዊ ነቕሚጣቶ እያ እዚ ፖለቲካዊ ይኹን ካሊእ ነገር የብሉን ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ከባቢታት ውግእ ኣሎ ኩናት ኣሎ እንተኾነ ግን ህዝቢ ብበጀት እንትቕፃዕ ተምሃሮ ብበጀት እንትቕፅዑ መምህራን ብመሃያ እንትቕፅዑ ይረአናን እዚ ኣብ ትግራይ ጥራሕ ይግበር ኣሎ ምክንያቱ ህዝቢ ትግራይ ከም ፀላኢ ተፈሪጁ ኣብዚ ዓዲ ንነዊሕ ዝበለ እዋናት በደላት ይበፅሕ ኣሎ ማሕበረሰብ ዓለም እውን ነዚ በደል እዚ ተገንዚቡ መንግስቲ ኢትዮጵያ ኣደብ ክገብር ፅዕንቶታት ክዕርፍ ይግባእ ንሕና እውን ከም ህዝቢ ሓድነትና ስጢምና እዞም በደላት እዚኣቶም ኣደብ ክግበረሎም ናብ ስርዓት ክኣትዉ ብሓድነት ክንቃለስ ይግበአና ስለዚ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ልዕሊ መንግስቲ ሰራሕተኛታት ኣብ ልዕሊ መምህራን ኣብ ልዕሊ ተምሃሮ ኣብ ልዕሊ ኩሉ ማሕበረሰብ ትግራይ ዝበፅሕ ዘሎ በደል ንምቕንጣጥ ምስ ህዝቢ ኮይኑ እኹል ቃልሲ ከም ዝገብር ዝፀገም ክፍታሕ ዝግባእ ፃዕሪ ከም ዝገብር በዚ ኣጋጣሚ እዚ መልእኽተይ ከመሓላልፍ ይደሊ የቐኒየለይ በኣርከስ ከም ትሰማዕኹምዎ ብልመና ምና ብተፈላለየ ነገር ዝምለስ ነገር ኣይኮነን ሓቢርና ሰሚርና ብሓደ ኮይንና ኢና ክነምልሶ ንኽእል እዩ ዝብል ዘሎ ኣብ ኩሉ ውግእ ኣሎ ግን ኣብ ትግራይ ጥራሕ ባጀት ተዓፅዩ ዘሎ እዩ ዝብል ዘሎ ፅቡቕ እዩ ተመሪርን እዩ ሕዚ ከዓ ምናፍቲ ዝቕፅል ክወስደኩም እየ ምሳና ፅንሑ ናብኡ ንዕለፍ ናወዲብና ንቃለስ መንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ንምጽናት ግልጽ ትልመውፅኢ ይሰርሐሎም በዚ መሰረት እውን ዝሓለፉ ዓመታት ቁልዕ ወታደራዊ ወራር ኣውጁ ህዝብና ብጅምላ ጨፍጪፉ ቁሸታትናን ከተማታትናን ብቁምቡላታት ዕንዩ ኣብያተ እምነትና በሳቢሱ ብሓፈሻ ህዝቢ ትግራይ ካብ ገጸ ምድሪ ንምጥፋእ ይኽእሉ እዮም ዝበሎም ግፍዕታት ፈጺሙ እዩ ህዝቢ ትግራይን መሪሕ ውድብ ሕወሓትን ስምምዕ ፕሪቶርያ ክትግበርን ኩሎም መፈላለያት ብሰላማዊ ፖለቲካዊ ዘተ ክፍትሑን ዘይተሓለለ ጻዕሪ ገይሮም እዮም እቲ ህዝቢ ትግራይ ንምጽናት ዓሊሙ ዝሰርሕ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ድማ ብኣንጻሩ ኣብ ክንዲ ብመሰረት እቲ ስምምዕ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ክወፅእ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ናብ መረበቱ ክምለስ ግቡእ ዝዋፃእ ናብ ካሊእ ዙር ወታደራዊ ወፍሪ ንምእታው ኣብ ምህንዳድ ይርከብ ህዝቢ ትግራይ መረበቱ መናጭቱ ንምብትታን ዘይሕጋዊ ውሳነታት ይሕልፈሎም እቲ ዝርካቡ ተጀሚሩ ዝነበረ ኣገልግሎት ይዓፅወሎም ንመሃያ ሰራሕተኛታት መንግስቲ ሓዊሱ በጀት ብምኽልካል ህዝብና ብጥምየት ክሃልቕ ፈሪዶሎም ካብዚ ሓሊፉ እውን ኣብ ትሕቲኡ ብዝዓሰቦም ውሕዳት ኣባላት እቲ ብሄራዊ ክሕደት ዝፈጸመ ጉጅለ ተጠቒሙ ህዝቢ ትግራይ ምስኳን ዝከኣል ሓድነቱን ትዝረግን ዓቕምታት ጠሚረን ዘቃልሳን ዝውድባን ብሄራዊ ትካላትን ውዳበታቱን እንትፈርሳ እየን ካብ ዝብል ገምጋም ብምብጋስ ተኸታታሊ ወፍሪ ከካይድ ጸኒሑ እዩ ሕዚ እውን ኣጠናኺሩ ይቕፅል ኣሎ ናይ መወዳእታ ሽቱ ድማ ህዝቢ ትግራይ ብሓድነትን ብውዳበን ኣብ ዘይቃለሰሉ ብርኪ ብምብጻሕ ዝጀመሮ ኣዋጅ ጀኖሳይድ ብወታደራዊ ወፍሪ ንምምላእ ዝዓለመ እዩ ከም ህዝቢ ድማ እዚ ክኸውን ኣይንፈቅድን ንሽርሕታት ጸላእቲ ከከም ኣማጻጽኦም እናመከትካ ህልውናኻ ዓቂብካ ዝመጻኻ ህዝቢ ትግራይ እዚ ሕዚ ኣቲኻዮ ዘለኻ መድረኽ እውን ብትሕዝቲ ይኹን ዕላምኡ ካብቶም እናሰዓርካዮም ዝመጻኻ መድረኻት ቃልሲ ዝተፈለየ ይኮነን እታ እንኮም መዋጽእኻ ሕዚ እውን ኣብ ቁኑዕ ዕላማ ዝተመስረተ ብሓድነት ተወዲብካ ተካይዶ ቃልሲ እዩ ነቲ ገጢሙና ዘሎ ከም ህዝቢ ናይ ምቕጻልን ዘይምቕጻልን ሓደጋ ሕዚ እውን ከም ቀደምካ ኣብ ጎንቶም ንውሽጣውን ደጋውን ጽዕንቶታት ብምብዳህ በብግዚኡ እናተመዓራረዩ ዝቃለሱ ዘለዉ ስትራቴጂክ ዓቕምታት መኸተ ማለት እውን ሕወሓት ሰራዊት ትግራይን ግዚያዊ ምምሕዳርን ረቢብካ ከም ህዝቢ ቀጻልነትካ ብምርግጋጽ ሉዓላውነትን መሰል ዓርሰ ውሳነኻ ንምውሓሰብ ዝግበር ዘሎ ቃልሲ ወሳናይ ተራ ክትጻወት ይግባእ ሕዚ እውን እቲ ቀዳማይ ምርጫና ስምምዕ ፕሪቶርያ ምፍጻምን ኩሎም ኣፈላላያት ብሰላማዊ መንገዲ ፍታሕ ክረኽቡ ምግባርን እዩ እንተኾነ ግን ነዚ ናይ ሰላም ባህግን እምነትን ተበሊጽካ ንሞትን ስቃይን ህዝቢ ምንዋሕ ተቐባልነት የብሉን ነፍሲ ወከፍ መዓልቲ ህይወት ወገናትና ኢና ንስእን ዘለና እዚ ሞትን ስቃይን ህዝብና ግድን ከብቃ ኣለዎ
مخاتن بهراو هلاونا بهراو حدنتنا نموحاس لألاونتنا زلالماو زخرن مغوسن نسوعتنا بارك سمعتي ناي ودو حوحتن ناي زيوم محدار تقراين مجلسات سمعناكم لنا بتعام ترر دلواتنا يمزلو زلو لمين كاتبت نجار كم زي اللي كلهم يسمروا اللي يمزلو ودو حوحتم زيوم محدار هذا عام أبي أحمد بزعبا معراب تقراي انت أي نزبل كعام أبي أحمد أبي زخون الشرح حد الشرح اللي سمعتي زي كعام ناي أمحرها ناي تقراين ركب نا تمحيشه سلاز خيد زلو نخلتي أم كتصال أم زخيل كم يجير إيه ناي أوروميان ناي أمحران وون يقرر بلو أولان فانون نا أتم كم يجير إيه زختصال أم زخيل يلو خلت عبيت نجارات شرحتات حزب مسيل الشرح زين تأيو ناي دي سافا بعلوان منيو يلو كم أولا دوسو أمثلة خمتنا أورومو نصانت أرمي زوصو جيركا ورقتات أصحفو نخفتن تدالي خمزلو ناي أورومو نصانت أرمي مجلس أوصيلو بتعمي صبوعيو بأورومو نياسة زخونا يا وحسر بلنا أن نقرأكم زلنا حاتيتنا أنتم أورومو نياسة خلو سماعتنا خمزولونا أبي أحمد تعبي شرح هذي أم حاران تقراين كتسال زخيل معراب تقراي بعلا زخالت انتس مسقوندر انتس كعام بعلا حدش كل الكفترية زولو زلأيو زي زاري صلق خفتر اللي زخيل نسيل سلازا آمنالو يبلا اللو أولا جعل مارو تنعي أورمو نصانت أرمي حلافي وانا عزازة مالتيو عبد ديساباون ديسابا سب نبرت نحنا أورومو طرحينا إيلوم نمخص قالو مسنا إثيوبيا حزبن بفلاي كعامة نايم حاران ناي أورومون بفلاي كعامة توريدنا يو ناي فانون ناي أولان متعبر نمسنخال زي تقبر حد الشرح زي كنفولص لنا جانا أنت يوص أنت له زي ناي عبي أحمد شرح مخوانو خنفولص لنا الزبل أيو مجلسي أو سيو زولو بتعامل تريريو أم حارينا كترقمو نافتنا إنا زلنا نافتقرينيام ناوام حارينيام نسو ندهر تساقعلنا ملو حبريتو أخنا مسؤولكم إنا بتعامل قداس زخونا صحفية موصية مزلو ناي أورومو نصانت أرمي سماعتي إذن نوركو نافتو ناي عبي أحمد ناف عفر كيد نيرو يهم تفلتو بقنت مالي أو خيدو جن بزح يو شرحتات انتزارا وعيلو عفر بزح نقر هيوكو من عيخوم مع عفر كل نقر زلو وإيو عفر كعامة ذو سآنا اللو ودو ذو سآنا ون كنام لسائنا عسبي لبسم تزيس أوعون نعسب زغنع زاربا أينا تزاربا وعيلو كنام لسائنا نبرتكم يو ناي عفار يو عفار استبهار كله أو كباب زل أو كل خباب زل عفار بإرترا زلو أو عفار بإثيوبيا زلو أو عفار أو جيبوتي زلو هذا عفار يو هذا مراحي زلوهم قدم كابت أنت جميرو هذا مراحي زلوهم سلزي كنام لسائنا زبل نتزاربا ياو وعيله اللو سمعتي نجي كعامة زدقفوه بتعام بزحات إرتراويان يسلطني زل سمعتي بزح بي هوتيلو أو بي تندلاقي قوم زنورو زنيو كل نقر كنا ودينا إله أما جرشا عبي أحمدنا آتمكم زوال عم نمترطر يبلنان جن هذه نجزي جن يتقام اللو يولعلو أهواتهم تقومي نتحزو يزرف اللو زغل ليز نقرناكم زأسر زلو بزحات نتأسر نزوص زلو بي خبابيو إرتراويان من يزت حزم زلو دوتهم حسوتي جاسوسات ناي عبي أحمد كوينم زنو إرتراويان بالعل تغارو أو بالعل تغارو أيو تزغل لي زقبر زلونا بتعامي زقرم جنزب زي قورو نقر يرلن زي لوطو زي شنفو نقر يلن إيلو نيرو إيو عبي أحمد كم ساركان أبها هلا إيلن يلتزارب إيو هزو النسو خسر حل إيلو بتعامي زل على خونة يكايدو يزولو إنا عسب كم اللي سي يزول زلو نزين كومزين عسب يخون معراب تقرايم يخون كل خبابتات نناي بعلون من تخحز كنت حبابر لنا نجينا ندفز لنا تصبنا بتاعم تتنا خير خيدنا ندليو مسام حاران مس عفارن مس فانون مس سراويت إرتران مس منجست إرتران كله تحوابيرو ناي حق زخونه بقى نحنا حق زفلت حق إنا إرترا مريت ولا 1 سنتيمتر ونتخونت نا إرترا أيو ناي أمحارا مريت ناي أمحارا أيو ناي تقراي مريت ناي تقرا أيو ناي عفار مريت ناي عفار أيو ناي كالت كللات ونهاتهم يقولنا اندحر حابيرنا سميرنا مجلس انت النوص
ቀጥታ ሁሉ ነገር ክፎርሶ ነይሩ እዩ ዓብይ ኣሕመድ እዚ ሽግር ዝኒ ዓብይ ኣሕመድ ከይኹሪ ዓብይ ኣሕመድ እዚ ከይብል እናልካ ዝግበር ዘሎ ግን ብፍላይ ብዝለዓለ ኩነት ዝጉዳዩ ዘሎ ህዝብና እዩ ናይ ትግራይ ህዝቢ እዩ እዚ ከዓም ክልወጥ ኣለዎ ኢና ንብል ዘለና ድፊት ንገብር ኣለና ኢና ንሰራዊት ትግራይ ኒ መራሕቲ ህወሓትም መራሕቲ ግዜያዊ ምምሕዳርም ናይ ኤርትራ ድፊት ንገብር ኣለና ዓውልኩም ተዛረቡ ኢና ንመን ከይኹሪ እዩ ዓብይ ኣሕመድ ኢሳያስ ከይኹሪ ኢሉ ደስዑ ኢሉ ሕሽኽሽኽ ይብል ኣሎ እዩ ዓብይ ኣሕመድ ትግራይ ከይኹሪ ኢሉ ዝሓቦ ነገር እኒሄ እዩ ዓዊሎም እዮም ዝዛረብዎ ዘለዉ ምዝራብ ሓይሊ እዩ ንሪኦ ኣለና ህዝቡ ናይ ኢራን ናይ ኣሜሪካን ውግእ ምንም ነገር ዘየለ ትራምፕ ወፂኡ ዙ ክንገብር ኢና በቃ ፅባሕ ክነቃፀለኩም ኢና ከምዚ ክንገብር ኢና ይብል በቃ ንሳቶም ከዓመ ፈሪሕኻ ዝልወጥ እውን ኣሎ እንታይ ክገብሮ ዝኾነ እውን ምንም ነገር ዘይተዛረበ ዝገብሮ ኣሎ እዚ እናልኩ ሰማዕተን ሕዘው ዝያኽለን ንክሻ ዝቕፅል ግዜ ሰላም ደሃን ዋዕሉ ደሃን ይደሩ ቻው